أملاحنا تراي نتطابق هاليلويا قوننا زلو زي كونه تصوعنا جن لعلي زلو هاليلويا تصوعنا جنا أب سماي زلو هاليلويا زمرتنا جنا أب لعلي زلو هاليلويا أتبزفان زلو زل عالم زنبر قويتا يتصوعي خا تصوعي خي تصوعي يا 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 محرتك بزحيون حي محرتك بزحيون حي محرتك بزحيون حي ريباس وندارا داباس ورادي باسي رادي هاللويا هاللويا أب أتصدو أبو داسيو أب كريمي أوسك بمسجانا خناتوينا هاللويا نخدوس لسأنا يكوننا نمتينا زلنا كم لمدي كوننا نمتينا زلنا أنا خومي كونكون متي زلخ السخمون خومي كونكون حد نجرجن نفلت نزام عالتزي أب محرتو جيروس لزرعينا هاللويا أبتبعي منفساوي عيني خوينا ننريو هاللويا أبتقى خشح أبقولنا ألفي كودق أبغى جنا زي بتصح بملاختو زحل وكا دمو دم أبلداتو زجبره هاليلويا يسوع ودع أملاخ بسمايات زحلفه ليك كهن يسوع ودع أملاخ أباخي أباي سلزلو هاليلويا نا يا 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 ربا سورودي باسين دارادي تمسك على تبلي زبونها تمسكن روى شارادي وسورودي واس يسوس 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 say فقري خان السخاوة منفس قدوس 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 فقري خاوة منفس قدوس هيا راباس ورودي باسي راداباس روبا شارادي باس ورادي باسي يسوع كريستوس قويتان أملاخني اسك حجدما كنت وعينا هاليلويا اسك እግዚአብሔር ይመስገን حبيرنا نزي قويتازي نعاخن بلوينا منفس قدوس نعاخن بلوينا هاليلويا لومي نسو طرايو زنقص نغرنا زرسرسو هاليلويا زيل نغرنا كم هلو زغبر هاليلويا لومي نفس وكف نابز بيت زاتو زبله حزب املاخ بزكن صلينا كلتا سلسته خوينا مزت صليو انا دما اما اكلهم الله يبل هاليلويا نابز بيت زمص زبله تلويطه كوص كم زحلف سنبت زي كونه قال غنا كم زيبل اسخانتهم زامنو غنا حدش ነገር አዳላኻሎም ይብል ሃሌሉያ عيني زي رأيتو إذن زي سمعتو أبلب دما زي تحسبه زأمن زبلس كمساي أمين يبل زأمن لومي حدش من يتصبه أنا يتصبر له حدش نجار هاليلويا لومي حدش مسجار يتصبر له لومي حدش مخاد يتصبر له هاليلويا مسحمامو مزيو مسحمامو أيوتني لومي هاليلويا مسحتو مزيو مسحتو أيوتني لومي يسوع ودع أملاك هاليلويا اتحلق مئتي سنتي اتباريو مسموتي مسصوعو حد نجر يلو قويتا نسخا ناباي كتمص بقعي كونكون قالكنا اوص تغرمت نغن حنت نجر الله يسوع كريستوس زما ازم السمع يبل زي اغريماتني تغرمي هاليلويا لو مسكن እግዚአብሔር ዘገርም ህይወት كلونا منفس قدوس هاليلويا نابانا كمصك غرم كدنقسي حسرنا زبلك بلع أبلع علينا منفس قدوس كنصوعينا أبلع على قوننا زلو منفس قدوس كنصوعينا أبلع على بيت كريستياننا هاليلويا يسوع قنا إذا مسمعه امنته مسمعه تجرمه لو مي باخا እግዚአብሔር እንታይብል لو مي باي እግዚአብሔር እንታይብል لو مي باخ እግዚአብሔር እንታይብል حدا ነገር ግን አለው ንድኻምና ዝድግፍ ኃይል ግን አብላዕልሎ አሜን ሃሌሉያ هاليلويا
ጴጥሮስ ተፈራح ዝነበረ በዓል 50 مسكونه መንፈስ مستملأግና እትስኹም ዝሰቀልኩሞ ኢየሱስ ክርስቶስ ሕጅንሱ ህያው ልብ ተባዓት ክሰብኽ ዝጀመረ እዚ መንፈስ እዚ ሎሚ አለው ምሳኻ አሜን እዚ መንፈስ እዚ ሎሚ አለው ምሳና ሃሌሉያ ነዳለወሉ ጥራይ ነዳለወሉ ኣብቲ ዝተዳለወ ልብ እግዚአብሔር ድሰርሕ ተንክፈኒ ክንብሎ ኢና ሎሚ ብኸሙ ኣይተሕለፈኒ ክንብሎ ኢና ሎሚ ኣቀዲሴ ኣይወጽኔ ፕሮግራም ተኻፊለ ኣይወጽኔ ተንኪፍካኒ ግን ክወጽእ ንበሎ ሃሌሉያ ታሰበይት ግና ዘፈር ክዳኑ ምስክትንክስ ክሓውኤላ አሚና ሃሌሉያ ሎሚ ተንኪፈካ እዝወጽ ሎሚ ዘምሩ ስለስተባሃልና አይን ዘምርኒና ሃሌሉያ ተንኪፍናዮ እቤቱ ርኢና ሃሌሉያ እሰይ መንፈስ ካብላይ ከም ነካትብ ዓስህ እሰይ መንፈስ ካብላይ ከም ነካትብ ዓስህ حوي መንፈስ ቅዱስ ልበይ ያቃጽሎ ኩሉ ሓዘበለ ውናንድዶ ነቲ ክቡራ ቅሓግን ቅልዓዮ ክጽብቐልካ ብመንፈስ ምልአዮ እዘይ መንፈስ ካብላይ ከም ነካትብ ዓስህ እዘይ መንፈስ ካብላይ ከም ነካትብ ዓስህ حوي መንፈስ ቅዱስ ልበይ ያቃጽሎ ኩሉ ሓሰብ ዘበለ ውናንድዶ እቲ ክቡራ ቅሓግን ቅልዓዮ ክጽብቐልካ ብመንፈስ ምልአዮ መን ኣሎ ሎሚ ዝደሊ من علو لو مزدلي من علو لو مز منفس زدلي زي منفس كاي باللي كم نكاتب عزيز زي منفس كاي باللي كم نكاتب عزيز حوي منفس ቅዱስ ልበይ ያቃጽሎ ኩሉ ሓሰር ዘበለ ውናንድዶ እቲ ክቡራ ቅሓግን ቅልዓዮ ክጽብቐልካ ብመንፈስ ምልአዮ ነቲ ክቡር ናትካ ግን ሎሚ ይገለጽ ነቲ ናትካ ክቡር ግን ይገለጽ ነቲ ናትካ ክቡር ግን ይገለጽ ሓሰር ዘበለ ግና ካብ ይንደድ ሓሰር ዘበለ ካብ ህይወት ይንደድ ሓሰር ዘበለ ካብ ጉባኤ ይንደድ ሓሰር ዘበለ ካብ ህይወት ይንደድ ብዘይ መንፈስካ ምንም የብልና ሎም እግዚአብሔር ንጽዋዓካ ኣለና ንደልየካ ኣለና እግዚአብሔር ካልእ ዝገብር መንፈስካ እቲ ካልእ ዝልውጥ መንፈስ ኢየሱስ እቲ ምሕረት ዝገብር መንፈስ ኢየሱስ እቲ ዘቀባበል መንፈስ ኢየሱስ እቲ ንዓኻ ጥራይ ክብሪ ዝገልጽ መንፈስ ቅዱስ እዘይ መንፈስ ካብላይ ከም ነካትብ ዓስህ እዘይ መንፈስ ካብላይ ከም ነካትብ ዓስህ حوي منفس ቅዱስ ልበይ
كل حاسر زبل ونانددو نتي كبورا حاجن كل عيو كتبغ الكاب بمنفس من عيو منفس قابلي كمل نكاتب عذب منفس قابلي كمل نكاتب عذب حوي منفس قدس بياك عطلو كل حاسر زبل ونانددو اتي كبورا حاجن كالعيو كتبغ الكاب بمنفس ملأيو لومي بمنفس ملأيو لومي بمنفس ملأيو لومي بمنفس ملأيو ريبا سورو باسورا ديبا سورا داباس روبا شاندارا ديبا سورا ديبا سيرادي هاليلويا زتعملنا ترايسك حنسا كنصل دليلو هاليلويا بزي منفسو منم كنقبر عين خلينا حواتي هاليلويا تخيلنا تسينا هاليلويا نا እግዚአብሔር ክብሪ ሎሚ ክትንክፈና ሎሚ ኣብ ጉባኤና ለውጢ ክኸውን ሃሌሉያ ከም ዝመጸናዮ ዘይኮንና ሓደ ነገር ሒዝና ክንወጽ ንሱ ህያው አሜን ሃሌሉያ ሎሚ ሓሰር ዘበለ ክነድድ ሃሌሉያ ነቲ ዝኣረገ ዘበለ ክልወጥ ሃሌሉያ ነቲ ዝጨናዋ ዘበለ ንሱ ይቅይር ሃሌሉያ يترفدون السخاء يوزلك يوزي يقولوا على عزار زموته 4 معلت زجبر خمان أيج أنا قون هاليلويا لو مسكك كاب هيودك كلك أزلوا ولومي ناب أملاك حبو هاليلويا كاب هيودك كلك أزلوا ولومي هاليلويا هزي منفس كابلي كمل نكاتب عزه بزي منفس قابلي كمل نكاتب عذب حوي منفس قدس لبي يقاتلو كلو حاسر زبل ونانددو تيكبورا حاجن كتبغ الكاب بمنفس ملأيو كتبغ الكالومي أنا كتبغ الكاك زيابي نحنا هنتبغ الكالومي منفس قدوس ندليك كالونا نحنا كنوك قبل كمنفس قدوس ندليك كالونا زيابير ناتكا منفس ناتكا حيلنا ناتكا خبري كبرتنا مو لومي كبرنا نبلك كالونا يا رادي باسو رودو باسو ندريدي ريبا بابا باسو رودو باشاكارا داباس يا رادي بابا يا او ريبا بابا تزاربن نبلو لومي بقالي تنكفن نبلو لومي كبر خبر كامل فينو عبتم نخوغنا وعوتانو عبت مسكانا قنا وعوتانو لومي اتزخبدك لومناتك هلاونت ندللنا ناتك حيل ندللنا እግዚአብሔር ስሩዕ አኺባና ገርና ጥራይ ክንወጽ ዘይኮነ ቅልጽም ካሎም ندللنا حيل ካሎም ندللنا ዘናግፍ ቃልካ ክመጽ ንጽዋዕካ አሎና ዝትንክፍ መንፈስካ ክመጽ ንጽዋዕካ አሎና እግዚአብሔር እቲ ዝትንክፍ መንፈስ እቲ ህያው ዝገብር መንፈስ ቅዱስ እቲ ዘመላልስ መንፈስ ቅዱስ እቲ ሐቅ ዘለዎ መንፈስ ቅዱስ እቲ
زسارة منفس قدوس اتزحسس بزل زبلع منفس قدوس اتزحسخ زتعي منفس قدوس اتزارق صغير منفس قدوس يا ريبا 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 بابا باسوندارا ريباس ريبا بابا بابا سوري بابا بابا رابا شاندارا ريباس متينا لونا نباها متينا لونا نباها متينا لونا نباها متينا لونا نباها يا رابا شورو ريباس ورادي رابا بابا باسوندارا ريباس هاليلويا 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 يوروبا شاكارا ديباس روبا داراباس وندريدي هاليلويا هاليلويا يسوس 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 منفس قدوس منفس قدوس منفس قدوس بزي منفس قابلي كم نكاتب عسل بزي منفس قابلي كم نكاتب عسل حوي منفس قدوس لبي يقاتلو كلو حاسر زبالة ونانددو نتي كورا قحاقن كالعيو كنسب غلكا بمنفس ملعيو نتي كورا قحاقن كالعيو كنسب غلكا بمنفس ملعيو بزي منفس كم نكاتب عزيز بزي منفس قابلين كم نكاتب عزيز حوي منفس قدوس مشتياك عتلو كلو حاسر زبالة ونانددو نتي كبورة قحاقن كالعيو كنسب غلكا بمنفس ملعيو لو يملايو لو يملايو لو يملايو لو يملايو لو يملايو ድንግጽ ጎይታ ኢኻ ነትኩም ህዝቢ ትድንግጽ እንዲኻ ሎሚ ወአምላኽ ካብ ልምዲ ክንወፅእ ሎሚ ንፅዋዓካ ኣሎና ሎሚ ንፅዋዓካ ኣሎና ሎሚ እግዚኣብሔር ንደልየካ ኣሎና ሎሚ ኢየሱስ ምስ ሕቶኡ ክወፅእ ኣይትግደፍ ህዝቢ እግዚኣብሔር ምስ ሕቶና ክንወፅእ ኣይትግደፍ ኢየሱስ مس نجرنا خنوت عايز تقدر في يسوع مس صرنا خنوت عايز تقدر في يسوع لو مين محرقت نبلك هالونا عزيابي بزي منفس قايب الليل كم نكاتب عزيز بزي منفس نكاتب عسل حوي من
أمونغونا هتركب جزيابي أمونغو دكنا هتركب بجدي هونكا أمونغو بيتنا هتركب بدكي هونكا أما حبرنا هتركب بجدي هونكا جزيابي بزيك هامن ميولنا نويتا وأملاخي جل كم زبل تلات لينا دمت تراي كينو خونا ناتكا هلاونت يدلينا له ناتكا متنكاف يدلينا له ناتكا هلاونت يدلينا له يسوس ناتكا هلاونت يدلينا له يسوس لومي إيدكا عند حلفت زور إግዚአብሔር عند حلفت تنكف إግዚአብሔር لومي زفرس نجاري تعرى إግዚአብሔር لومي وأملاخي هزبها نعخا دلي متيلو إግዚአብሔር لومي تزخبدنا نجار السخا وسدو إግዚአብሔር تزجأنغنا نجار السخا توسدو نصبعك علنا يسوس هاليلويا سكاي يسوس كريستوس قويتا آمين هاليلويا لومي كابسرو عقيبا وطينا إግዚአብሔር منفس قدوس زبلنا تراينا خنكونا مي هاليلويا اسكي نوحدا دقائق كنصلي دليلو هاليلويا سلدقنا اسكي خنصلينا هاليلويا اسكي كنواغاينا هاليلويا نحنا اين فلطن يسوس كريستوس كن غويتا يامي هاليلويا صليو تيلنا مصلاي متواغو تيلنا موغاي هاليلويا هاليلويا نحنا حلينا يوم اي حلون يا مامي نحنا حزنا يوم اي تحزن يوم حدا نجر كن نفلط هاليلويا سم يسوس كنا قصرنايو سم يسوس كنا قلصمنايو سم يسوس كنا حيلنايو هاليلويا يا ربا سوندارا ديباس ورود ريبا شارا ديباس سوندارا ديباس هاليلويا نفس وكف سب يصلي هاليلويا نفس وكف ابوشتو زلو منفس كمزه تحساسبو سلا ولودو سلا محبر زمت سلا خبابينا زلو سلا ختمازي ولد كنصلينا هاليلويا يا ربا سوكارا زدم زلوا سكبل تلو متلاقي يناوطو بل تلو متلاقي يناوطو
ሃሌሉያ ህዝብ አምላኽ ጸላይኻ ዝጸልኦ ተለኹ ነግረካ እልልታ እዩ ጸላይኻ ዘናውጾ ዘንድዶ ተሎ ናትካ ምስጋና እዩ ሃሌሉያ ናትካ እልልታ ጸላይኻ የናውጾ ሰይጣን የቃጽሎ እዩ ሃሌሉያ ሃሌሉያ ቀጭ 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 ዘይኮነስ ኣብ ሓውየት ወይ ሃሌሉያ እዚ ተረዲእካ ብዓወት ከም ዝመሃረኸ ህዝቢ ኾንካስከ እልል በለሉ ሃሌሉያ ኢየሱስ ጎይታዬ አሜን ኧረ ኢየሱስ ጎይታዬ አሜን ኧረ ንሱ ጎይታዬ አሜን ኧረ ንሱ ሕያው አሜን ኧረ ኢየሱስ ጎይታዬ አሜን ክበሃል ዘለዎ ዘይኮንኩ ዝብሎ ዘለኹ ጎይትነቱ ተረዲእኒ ኣብ ልዕሊ ኩሉ ምልክን ስልጣንን ከም ዘለዎ ተረዲእኒ ትንዓይ ሰብ ዝገበረ ጎይታ ምዃኑ ተረዲእኒ ሎሚ እውጅ ኣለኹ ኣየራት እንዳሰምዑ ኢየሱስ ጎይታ እዩ ነገራት እንዳሰምዑ ኢየሱስ ጎይታ እዩ ከባቢዬ እንዳሰምዐ ኢየሱስ ጎይታ እዩ ጸላይ እንዳሰምዐ ኢየሱስ ጎይታ እዩ ህዝበይ እንዳሰምዐ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ሰይ ያራባባባ ሱራዲባስ ሃሌሉያ ኢየሱስ ሓደ ቃል ከንበይሞ ቀጽልና ከነምልኽና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ አሜን ኧረ ክንደይ ዓብ ኣምላኽ ኢና ነምልኽ ኧረ ክንደይ ስልጡን ጎይታ ኢና ነምልኽ ብሓይልና ኮይኮና ናብዚ ዘለና ህዝቢ ኣምላኽ ብዓይኒ መንፈስ ኮይና ንንሪኦ ትለይቲ ክሓልፍ ከሎ ክንደይ ይውግኣሉ ሃሌሉያ ንዓኻ ክሕሉ ዘይታኸስ ኣምላኽ ግና ህያው ንዓኻ ክህሉ መላእኽቲ ክልኢኹ ሃሌሉያ ወደይ ጓለይ ኣይተንክፍዋ ኢሉ ዝጣበቐልካ ዝጣበቐልኪ ኧረ እዚ ህያው እዚ ጎይታ እዩ ዘለኪ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ኤፌሶን 2 ሃሌሉያ ሃሌሉያ ምዕራፍ 2 ካብ 4 ከንብቦ እግዚአብሔር ይመስገን እዚ ክልክል ኩልና ነነውፃ ተቃል ደስ ምበለኒ ነይሩ እግዚአብሔር ይባረክ ምክንያቱ ቃሉ ልይኽፈወሶም ካብ ጎዳጉዶም ድማ አናገፎም ስለዚ ቀዳማይ ትንቢትና ቃል እዩ ቀዳማይ መናገፊና ቃል እዩ ሃሌሉያ ሃሌሉያ ይጀምር እግዚአብሔር ይመስገን ኤፌሶን 2:4 ግናኸ እቲ ብምሕረትን ሃብቱን ዝኾነ አምላኽ ምእንቲ እታብኡ ዘፍቀረና ዓባይ ፍቅሩ ንኣና ብበደልና ምውታን ከለናስ ምስ ክርስቶስ ህያዋን ገበረና ብጸጋ ኢኹም ዝድሓንኩም ምስኡ ተንሲእና ኣብታ ዝመጽእ ዘመናት ብህይወቱ እቲ ብሉጥ ሃብትን ጸጉኡን ብክርስቶስ ኢየሱስ ኣባታትና ምእንቲ ክርስ ኣብ ሰማይ ብክርስቶስ ምስኡ እንታይ ገበረና ኣቐመጠና ተቐመጠተሎስ ከኣሜን ይበል ተቐመጠተሎ ሃሌሉያ ምስኡ ኣተንሳኣና ኣብታ ዝመጽእ ዘመን ብህያውነቱ እቲ ብሉጽ ሃብቱን ጸጉኡን ብክርስቶስ ኢየሱስ ኣባታትና ምእንቲ ክርኢ ኣብ ሰማይ ብክርስቶስ ኢየሱስ ኣቐመጠና ሓደ እኳ ከይምካሕሲ ካብ ግብሮ ኣይኮነን እሞ ብእምነትን ብጸጋን ዝድሓንኩም እዚ ከዓ ውበት ኣምላኽ እምበር ካባኻትኩም እንታይ ኣይኮነን ኣይኮነን ሃሌሉያ እዚ ኣምላኽ እዚና ነምልኽ ኢየሱስ ኣሕዋቱ ዝገበረና ጎይታ መዋርስቱ ዝገበረና ጎይታ እዚ ሕጂ ተሓልፉ ዘለኻ ስቕልካ ኣብ ሰማይ ግን ሃሌሉያ ቤት ኣለካ ምስ ኢየሱስ ክርስቶስ ኣብኡ ከተምልኽ ሃሌሉያ ትስርሑ ፍሉይ ዝኾነ ስርሑ ድንቂ ዝኾነ ከነምልኽ ኮይና ሃሌሉያ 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 ሰይ መንፈስ
እግዚአብሔር ሃሌሉያ ስራሕካ ግሩም ይወ ስራሕካ ግሩም ይወ ስራሕካ ግሩም
እንዲሁ
አዋኻቱ ስግደት አዋኻቱ ክብሪ እግዚአብሔር ተመስገን እስኻ ዓብይኻ ስራሕካ መገረመ ድንቂ መሰንኪ ኢኻ እግዚአብሔር ተመስገን ቋንቋና ስለዝቀየርካ ተመስገን አድራሻና ስለዝቀየርካ ተመስገን እዞም ተሪፎም ዘለውን ስለዘይረአዩ ተመስገን እግዚአብሔር አምላክ ይተባረክ ዕልልታ ንበካሎና ስለዝግባእካ እግዚአብሔር ምስ መላእኽትካ ኮይና ቅድም ብላሎና ክብሪ ስለዝግባእካ ሃሌሉያ ክብርን እግዚአብሔር አምላክና ይሁን ኢየሱስ ክርስቶስ ጌታዬ ኢየሱስ ክርስቶስ ጌታዬ እግዚአብሔር ይመስገን ሎማንቲ አድራሹ ዝልወጠሉ ሰባሎ አማኸልና አሜን ታሪኹ ዝልወጥ ሰብ አሎ አማኸልና እግዚአብሔር ይመስገን ከምዚሉና እግዚአብሔር ቃል ንኹሉ ኣብ ጊዜኡ ጽቡቕ ገበሮ እትናዘረ ጽቡቕ ዝገበረ ወዲ ኣምላኽ ኣብ ማእኸልና ኣሎ እስኪ ተሲና ብእልልታን ብጣቕዒትን ንቀባበሎ ናይ እግዚአብሔር ክብሪ ኣብ ማእኸልና ኣሎ ናይ እግዚአብሔር ክብሪ ኣብ ማእኸልና ኣሎ ሃሌሉያ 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 አሜን ሃሌሉያ አሜን ሃሌሉያ ናይ እግዚአብሔር መንፈስ እስኪ ተቀባበሉ አሕዋተይ ናይ እግዚአብሔር መንፈስ ኣብ ማእኸልና ኣሎ ናይ እግዚአብሔር መንፈስ ኣብ ማእኸልና ኣሎ ሎማዓንቲ መንፈስ ኣምላኽ ክወርደካ ይኽትልወጥ ኢኻ ናይ እግዚአብሔር መንፈስ ክወርደካ ይኽትልወጥ ኢኻ ሃሌሉያ ቋንቋኻ ዝልውጥ ኣምላኽ ኣዘራርባኻ ዝልውጥ ኣምላኽ አካይዳኻ ዝልውጥ ኣምላኽ ኣነባብራኻ ዝልውጥ ኣምላኽ ሎማዓንቲ ኣብ ማእኸልና ኣሎ ሃሌሉያ ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ነመስግነካ ኣሎና ብኢየሱስ ክርስቶስ ስም ክብሪ ንህበካ ኣሎና መንፈስካ ኣብ ማእኸልና ስለ ዘሎ ክብርኻ ኣብ ማእኸልና ስለ ዘሎ ብኢየሱስ ክርስቶስ ስም ነቲ ዓብዪ ክብርኻ ንሰግድ ኣሎና ነቲ ዓብዪ ክብርኻ ንሰግድ ኣሎና ወሲኽና ምስጋና ነምጻልካ ኣሎና ወሲኽና ውዳሴ ነምጻልካ ኣሎና ወሲኽና ክብሪ ንህበካ ኣሎና ክብሪ ይግባእካ እዩ ምስጋና ይግባእካ እዩ እልልታ ይግባእካ እዩ ሃሌሉያ ደቅኺ ኩሎም ካብ ቃል እግዚአብሔር ዝተማሃሩ ክኾኑ እዮም
سلام دك خدمة عبخ خوني تبايلو تصحيف اللهم እግዚአብሔር ካባኻኽን መሃር አብዱኳ አግረኻ ኾፊልና አሎና ካባኻኽን ሰምዕ መጺና አሎና ድምጽኻ አስማዓና ቃልካ ግለጸልና ዘሳግረና ቃል ሃበና ዝልውጠና ቃል ሃበና ዝጠቅመና ቃል ሃበና እተቃል ንጉስ ናብቲ ዝበጽሖ ዘበለ ቦታ ሁሉ عبي حقوسن دستان كخوني تباهيلو خمس تتصعفه اتنسغا زهاب كاننا قال نابتز بصحو زبله كل እግዚአብሔር لما انتي عبن حقوسن سلامن كخون تصلي عليكم هاللويا بنغير كل تمسكن كبر كل دمان اخا يكون بيسوس كريستوس قبشم امين እግዚአብሔር ይባረክ አሜን ኢየሱስ ክርስቶስ ጌታ እዩ ናብ ቃል አምላኽ ቅድሚ መሕላፈይ ፓስተር ዚያት ዋሂብ ሐንድላ ምኹም በባዶ መኪና ዝዓፀውለው ቶዮታ ኮረላ 4660 ካልአይቱን ሆንዳ ሲአርቪ يسعان كلتن 4 7 عيخم اللهم أمو مكيناكم عريت وبهال اللهم እግዚአብሔር يبارككم እግዚአብሔር يبارككم يزولكم يبرنا أملاخنا يكون لما أنت دما እግዚአብሔር يمسكن قويتا بقالو خزاربنا بمزمور غيرو خزاربنا صنيح እግዚአብሔር يبارك آمين مزمران እግዚአብሔር يبارككم እግዚአብሔር يبارك نايلوم معنتي مبقسي تقصي أريد زفترة 26 كاب حادة حساب 6 تقواني كدمنا بزغال الزمخادة يكن نايز عامة الزمريح تقصنا انتهى هاي توتسايا بعد غاتكم نقروني آمين እግዚአብሔር يبارك يا قدس تحفتي እግዚአብሔር يبارك عبينيتي أتركب قدامي تيموثاوس رابعاي معرف فقدي 10 حمشته كلاتنا نبلا ازي اصبيكا حساب እናወሰኽካ ትኸይድ ከም ዘለኻ ኣብ ኩሉ መንቲ ክግለጽሲ ነዚ ነገር እዚ ሙሉእ ርእስኻ ወፊ ያትብል ስለዚ مسؤ زتعهز نا እግዚአብሔር ቃሊና ለማዓንቲ ሓቢርና ክንሪ እግዚአብሔር ይባረክ እንታይ ብል ዘፍጥረት 26 ካብ ሓደ ክሳብ 6 ዘሎ ከምብበአ ብጀካ ተቀዳማይ بزبن أبراهام زخونة إميت أبتهاجر كالت إميت دما كونه يساق كان ناب أميملك نجوس فلسطينيان ناب جيرار كده زيابير دما ترأيه بلون ناب قبسي أي تورد أبتانا زبلة كامدردا تقمت أنا كل حجر ناخان نزر إخان هبكاء أمه أبزام درزي أسدتن يخنكا تقمت أنا خام سخاخ خونن كبارك كاني تنبوخ أبراهام زو محل كل محلات ما فقمئه أبراهام علي سلاز سمعه اتحلوا ويلة زعزز كوو تزازاتين سرعاتاتين حققاتين دما سلاز حلوه نزر إخا كم كواخبت السماي كبزحيه إذا كلها جرب النزرقة هو إيه حزبتات كلها مدرد ما بزرقة تبارخو أيام يساق أبجرار تقمت أيبلنا زابهر مسجن أبراهام علي سلاز سمعه علي سكبلو علي سلاز سمعه اتحلوا إلى ذهب كوو تزازاتين سرعاتين حققاتين سلاز حلوة أنا دم نزرقو كم كواخبت السماء انتاي كقبرة
كبزحوه كم كواكب السماء ترايا يكونن أبتقى بحري كم زلو حوصا እግዚአብሔር ይመስገን አሜን ነዝኸፍ ልጽሑፍ እዚ ክንሪኦም ከለና ተመሊስና ናብ ዘፍጥረት 12 እንተደኣ ኸድና እቲ ብዘበን አብርሃም ዝኾነ ጥሜት ኢና ንርኢ ኣብ ዘበን አብርሃም ሓደ ጥሜት ኣጋጢሙ ነይሩ እቲ ጥሜት መሰጋጠመ እቲ ድርቂ መሰጋጠመ አብርሃም እንታይ ገይሩ ካብ ጥሜት ከምልጥ ካብ ድርቂ ከምልጥ ናበይ ወሪዱ ናብ ግብፂ ወሪዱ ናብ ግብፂ ምስ ወረደ ታሪክ ኩላትና ከም ትንፈልጦ ሰበይቱ ኣዝያ መልክዐኛ ስለ ዝነበረት ግብፃውያን ከይቀትልዎ ፈሪሑ እንታይ ገይሩ ናይ መታን ክትብል ኢልዋን ሰበይቱ ግብፃውያን እንተሓተቱ ክሲ እንታይ በሊ ሓፍቲ የበሊ ኢልዋ ስለዚ አብርሃም ኣብቲ ምዕራፍቲ ንሰበይቱ ኣሕሊፉ ክህብ ከሎ ኢና ንሪኦ ልክዕ ድማ ናብ ዘፍጥረት 26 ተመሊስና እንተደኣ ሪኢና እቲ ንአብርሃም ዘጋጠሞ እዩ ንይስሐቅ ኣጋጢምዎ ንይስሐቅ እውን ሰበይቱ ትርኢታ ጽቡቕ ስለ ዝነበረ ኣብታ ዝቕመጣ ዝነበረ ምድሪ ዝነበሩ ሰባት ምስ ሓተትዎ እንታይ ኢልዎም ንገሩኒ ሓፍተያ ኢልዎም እንታይ ከያ ምስ በልወሲ ሓፍተያ ዘገርም እዩ ኣቦን ወድን ነንስቶም እንታይ ገይሮም ኣሕሊፎም ክህቡ ከለዉ ኢና ንርኢ ሰበይትኻ ኣሕሊፍካ ይወሃብኒ ኣሜን ኣሜን ዳ እወሃብ ድዩ ፈፂምካ ይወሃብኒ ምስ ሞትኩ እንድዒ ከለኹ ግን ከመይ ገይሩ ኢኻ ትብል አብርሃምን ይስሐቅን ግን ይሕሊፎም ሂቦም እግዚአብሔር ዳ ተማጉይትሎም እምበር እቲ ዝወሰድዎ ውሳኔ ጽቡቕ ኣይነበረን ነገር ግን ቅዱሳን ኣሕዋተይ እግዚአብሔር ንጻድቕ እንታይ ይገብረሉ ንጻድቕ እንታይ ይገብረሉ ኣብ ብሉይ ኪዳን ከምኡ ኢልና እግዚአብሔር ንጻድቕ ይማጎተሉ ኢሉ እግዚአብሔር ንጻድቕ ስለ ዝማጎተሉ ንጉስ ከይደቀሰ ሓዲሩ ምንም ነገር ሓደጋ ከየውደቐ ሓዲሩ ስለዚህ ኢሉ ናይ እግዚአብሔር ቃል ኣብ ጽድቅ እንተዳ ጸኒዕካ እግዚአብሔር እንታይ ይገብረልካ ይማጎተልካ ኣብ ጎንኻ ንዘለስኩ በሎ ኣብ ጽድቅ ጽናዕ እግዚአብሔር ክማጎተልካ እዩ አሜን ይማጎት እግዚአብሔር ክብርና አምላኽ ይኹን ከምኡ ደይኮነን ኢሉ ኣብ ኢሳያስ 4 ናኺኽ ወግሉ ዝተሰርሐ ኩሉ ዓይነት ኣፅዋር ኣይክጠቅምን እዩ ነቲ ንፍርዲ ዝትንሳእኪ ኩሉ ልሳን ክትረትዕዮ ኢኸ ብጽድቂ ክትጸንዒ ኢኺ ዘፍርሓኪ ድማ የለን ኣብ ጽድቂ እንተደኣ ሃሊኻ ዘፍርሓካ ነገር የለን እቲ ምንታይ እግዚአብሔር እንታይ ይገብረልካ ይማጎተልካ እግዚአብሔር ይመስገን ኣብ ሓድሽ ኪዳን መጺና እንተደኣ ሪኢናዮ ድማ ጠበቃ ኣለኩም ኢልና እግዚአብሔር ይባረኽ بسمايات زحلفة ورد عمله أمون طبقة عليك عليكي علنا خبرنا عمله يكون سلازي خبانا زد الله انت دعيلنا عبد صدقي متصنع سلازي نظام كليت عبون ودن حدا عينت تاريخي وزقات ممزلق صاحب حجي اتخلاي دما نبرهام تميت عقات إموه نيساق دما تميت عقات إموه دركي عقات إموه سلازي انتاي بلو عدنا خزارة بخلو رازا نايبا رازا نايبا حزايم زولو حكي نايديا يكون نايبا أبتي لك خم تبوز غبرا يجيرو إيساق مغيناتو أبراهام حفتيا سلازبلا إيساق دما خببوتا لك يحقد غينو حفتيا يلوام سلازي تمساسالي دركي أقات إموا مالو تافل اللي انتا يعني يران تدعي لكمني أبراهام كاب تميت كملت ناب جبس وريدو لك عدما خمو يساق ناب جبس يكورد قد حاسيبو غينو እግዚአብሔር እንታይ ይልዎ ክልተ ትእዛዝ ሂብዎ ናብ ግብፂ ኣይትውረድ ኣብታነ ዝብለካ ምድሪ ኣብኣ ስደተኛ ኾንካ ተቐመጥ ክልተ ትእዛዝ ሂብዎ ናብ ግብፂ እንታይ ትግበር ኣይትውረድ ኣብታነ ዝብለካ ምድሪ ኣብኣ እንታይ ኩን ተቐመጥ
لمدما እግዚአብሔር በቃሉ ገሩ ይዛረበናል ናብ ግብጽ ገጽኩም አይተመለሱ አብታ አነ ዘቀመጥኩም ስፍራ አቡን ታይኩኑ ተቀመጡ አብየማን ግርማ አምላክ ይቀሚጥና ዘሎ እግዚአብሔር አቡ ተቀመጥ አቡ ንበር ናብ ግብጽ ገጽካ አይትጠምት አሜን አሜን ዶ አይትጠምት ምስበለ እግዚአብሔር እንታይ ይልዎ አነ ምሳኻ ክኸውንን ክባርከካን እዛ ምድር እዚኣ ድማ ንኣኻን ንዘርእኻን ክህቦ ውስኽ ኣቢሉ ድማ እቲ ነቦኻ አብርሃም ዝመሓል ኩሉ ማሕላ ወይ ድማ ኪዳን ከጽንዓልካ ኢልዎ እግዚአብሔር ይባረክ አሜን ነገር ግን ይስሐቅ አብታ እግዚአብሔር ዝበሎ ምድሪ ክቅመጥ ሓደ ነገር የድልየ ነይሩ ምክንያቱ መጽሐፍ ቅዱስ አብ መዝሙር ዳዊት 37 ፍቅድ 3 እንታይ ይብለና አብ እግዚአብሔር ተማዕቆብ ሰናይ ድማ ግበር አብታ ሃገር ተቀመጥ እምነት ከዓ ድለ አሜን አብ እግዚአብሔር እስወሉ ተማዕቆብ ሰናይ ድማ ግበር አብታ ሃገር ተቀመጥ እምነት ከዓ ድለ ኢሳቅ ብዛይ እምነት አብቲ እግዚአብሔር ዝበሎ ቦታ ክቅመጥ አይክልኒ ነቲ እግዚአብሔር ዝበሎ ተስፋ ክወርስ አይክልኒ ነቲ እግዚአብሔር ዝበለካ ነገር ክትወርስ እምነት የድልየካ አሎ አሜን በሉ ብዛይ እምነት ምንም ነገር ክትገብር አይትክልን ኢኻ እንታይ ዲሉ መጽሐፍ ቅዱስ ጻድቅ በእምነቱ ይነብር ስለዚህ ኢሳቅ እንታይ እምነት የድልየሎ ንበላለና እግዚአብሔር ድማ ነዚያር ይዋሎ አብሮሜ ቀዳማይ ምዕራፍ ፍቅደ 5 እንድሕሪናሲ ሐዋርያ ጳውሎስ እንታይ ይሉ بسم يسوع كريستوس أب كلهم أحزاب እምነትን ምእዛዝን ምእንቲ ክንተክል ብኡኡ ሐዋርያነትን ጸጋን ተቀበልና ይሉ ጻውዒትና አብቶም ዘይአመኑ አህዛብ ከድና እምነትን ምእዛዝን ምትካሊ እምነትን ምእዛዝን ከይተተኸለ እና እግዚአብሔር ስራሕ ክስራሕ ፈጺምካ አይካልኒ ስለዚህ ኢሳቅ ነቲ እግዚአብሔር ዝብሎ ዘሎ ነገር አሜን ይሉ ክሰምዕሞ ሰሚዑ ተዓዚዙ አብታ አምላክ ዝበሎ ምድር ክቅመጥ እንታይ ድልየ ነይሩ እታ እምነት መበገሲያ ዝኾነት ምእዛዝ ኣብ ውሽጡ ክትከል ነይርዋ ስለዚህ እግዚአብሔር እንታይ ገይሩ ኣብ ዘፍጥረት 26 ፍቅዲ 4-5 ኣውፅኣለይ ስብከት ጀሚሩ ምክንያቱ እምነት በሉ ካብ ምስማዕ ድማ ካብ ቃል ክርስቶስ ስለዚህ እታ ውሽጥኻ ዘላ እምነት ቃል ክርስቶስ ከይሰምዐት ክትበራበር ኣይትኽእልን እያ ክትዓቢ ኣይትኽእልን እያ እና ምእዛዝ ገጻ ክትከይድ ኣይትኽእልን እያ ስለዚህ ክሰብኮ ነይርዎ እግዚአብሔር ይባረክ ለማዓንቲ እዚ ቃል እዚ እናተዛረብና ከለና ኣብ ውሽጥኹም ዝትከል ነገር ኣሎ አሜን አሜን ኢላ ንዝተቀበለት ነፍሲ ኣብ ውሽጣ ዝትከል ኣምላኻዊ ነገር ከህልዩ እቲ ምስ ፍልጠት ኣምላኽ ዝጻላ ልዕል ዝበልዕ ዕርድታት ኩሉ ፈሪሱ ናይ እግዚአብሔር ሓሳብ ክትከልዩ አሜን ዶ እቲ ቃል ክመጽእ ከሎ ይነቅልን ይተክልን يفرسن يهانسن انتاي زترفو امين تراي زترفو حواتي ስለዚህ እግዚአብሔር ስብከት ጀሚሩ ናብ አብርሃም አንብቡ ወጥቃል አብርሃም ቃለይ ስለዚ ሰምዐ ተሐልወይ ለዛዘዝክዎ ትእዛዛተይ ስርዓታተይ ሕጋጋተይ ድማ ስለዚ ሓለወ አነኻ እቲ ዝበልክዎ ሁሉ ገይረሉ እና በለሲ ብዛዕባ አብርሃም እዩ ከዘክሮ ጀሚሩ ብዛዕባ አብርሃም እዩ ክሰብኮ ጀሚሩ ስለዚህ አብዘ ፍጥረት 12 ተመሊሱሎ ማለት እዩ አብዝ በሐፂር እዩ ተጻሒፉ ዘሎ ዘፍጥረት 12 ተራእሪናዮ አብርሃም አቡር ናይ ከለዳውያን አማኸል ጣዖት ዘምልኽ ህዝቢ ዝነብር ነይሩ ስለዚህ እግዚአብሔር እንታይ ኢልዎ ምድርኻ ሕደግ አዝማድካ ሕደግ ስድራኻ ሕደግ ዓሌትካ ኩሉ ሕደግ አነ ናብ ዘርእየካ ምድሪ ቢልካ እንታይ ይግበር ውፃእ ዝገርመኩም መጽሐፍ ቅዱሰይ ከንብቦ ከለኹ ሕቶ እንዳሓተትኩ እየ ዘንብብ تملاش دما أوي زرخبه أبزات صحفت زياسي حتى لو مسيحكم تفلت تخو
እግዚአብሔር ሲ ክባረኸ ካን ድሕር ኮይኑ ናይ ግድ እንዲ ቦታ ክትቀይር ደለካ ኮሙዲ ኣይኮነን ስለምንታይ እግዚአብሔር ኣብታ ዘለዎ ቦታ ኮይኑ ሲ ክባረኾ ዘይመረፀ ስለምንታይ ውፃእ ኢልዎ እንታይ እንበልካ ዳዊቶም ክምቻኣሉ ብጣዕሚ ፅቡቕ መልሲ ፓስተር حساب እግዚአብሔር ኣብቲ ዝበሎ ቦታ ክኸውን ዋው حساب እግዚአብሔርን حسابنا እንታይ በበይኒ እግዚአብሔር ይመስገን አሜን አሜን ዳ አስቴር እንታይ እንበልኪ ኦኬ حساب እግዚአብሔር ተመሳሳሊ ምስ ፓስተር ይመልስ ካል من الله زمل سلين حدا سبع عدل كبه آمين እግዚአብሔር ክብሩ ዝገልጽ ክቡር ነገር ዝገብር አብጣዖታት ዘለዎ ነገር አይኮነን እትመልስን እሲ እግዚአብሔር ቀና አምላኽ ይሕዋተይ ባዕልኹም ኢሉ አነ ቀና አምላኽ ኣብ ቅድመይ ካልኦት አማልኽቲ ኣይሃልውኻ ስለዚ ውፃእ ኢልዎ ሎማዓንቲ ድማ ናይ እግዚአብሔር ቃል ከምዚ ይብለናል ጣዖት ካብ ዝኾነኩም ነገር ውፅ ንልብኻ ካብ ዝሓዞ ነገር ውፃእ ቀዳምነት ካብ ዝሃብካዮ ነገር ተፈለ ምክንያቱ ከምኡ ኣይኮነን ኢሉ ናይ እግዚአብሔር ቃል ውፁ ተፈለዩ ርኹስ ድማ ኣይትተንኪዩ أحواتي إذا نجار زين حرجيرنا خبر أملاخ ما خلنا خجلت. إجزيابير كبرو خجلت مفلاي يدلينا. إجزيابير كبرو خجلت موسى يدلينا. سلاسي تزبال كخامة عن كجبرو كمتشعني كتعمنسي تفلي لي تفلي لسك والله بقولنا خنزل تفلي والله. إجزيابير تزبال خجبر أبا خبروا. تزاربوا إجزيابير بلو. اتزبلا عباخا متان كجبرو تفلا وصع امين እግዚአብሔር ይመስገን ዝገርሚው አብርሃም ከምቲ ኣብ መዝሙር 119 ፍቅዲ 60 ተጻሒፉ ዘሎ እንታይ ብል ተቃል መስለኩም ትእዛዝካ ንምፍጻም ቀልጠፍኩም በር ኣይደንጎኹን ኢሉ ድገሙ ላይ ዝቃል እዚ ትእዛዝካ በሉ ንምፍጻም ቀልጠፍኩም በር ኣይደንጎኹን ዋው ልክ አብርሃም ነዛ ቃል እዚኣ ስለዝወሰዳ ዕብራውያን 11 ፍቅዲ 8 ከተብጻለይኻ ዕብራውያን 11 ፍቅዲ 8 أبراهام نابتن رستيخ قبله تعمم للسفرة مستتصوعه بإمنة انتهي قبره بإمنة انتهي قبره آمين نبيكم زخيد كيف لا تدمع هو تسيب لنا እግዚአብሔር ዝደል አሕዋተይ ቃሉ ክንሰምዕ አሜን ንድምፁ ክንሰምዕ እግዚአብሔር ዝደልየና ስለዚ ተቀዳሚት ስቴፕ አብርሃም ገይሩዋሎ ናበይ ከም ዝወፅእ ኣይፈለጠን ብእምነት ተዓዚዙ ግና ወፂኡ 25 ዓመታት ተጸቢዩ ድማ ነቲ ኣምላኽ ዝሃቦ ተስፋ ንይስሐቅ እንታይ ገይርዎ ረኺብዎ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ኦመኒው እግዚአብሔር ኦመኒው እግዚአብሔር ኦመኒው እትና ብሕብረት ወዱ ዝጸዋዓኩም ኣምላኽ ንሱ እንታይ ኢልዎ ኦሞን ኢሉ ይገብር ተዛሪቡ ድማ ይፍጽም እግዚአብሔር ነታ ብእምነት ትጽበዮ ነፍሲ ሰናይ من الله خاب እግዚአብሔር ገለ ነገር ከቀበል ደልዩ ዝመጸሎም ማዓንቲ ንእግዚአብሔር ተጸቢዩ ዝመጸ ረኺቡ ኸወጽዩ ለማዓንቲ እግዚአብሔር ኣይትሕለፈኒ ኢሉ ምስ እግዚአብሔር ተማጊቱ እዛ መዓልቲ እዚኣ ካባኻ ገለ ነገር ተቐቢለ ኸመጽኤ ዝበለሰብ ካብ እግዚአብሔር ገለ ነገር ወሲዱ ኸኸይድ ለማዓንቲ ምክንያቱ ኢሉ ትናይ እግዚአብሔር ቃል እግዚአብሔር ነታ ትደልዮ ነፍስ እንታይ ሰናይ
نبت خريستيان كنمتص خلنا أحواتي نباستر دلينا يكوننا نمتص نشماغلتات دلينا يكوننا نمتص كوميونيتي دلينا يكوننا نمتص أبيت እግዚአብሔር الله آمين أبيت እግዚአብሔር الله أبيت እግዚአብሔር بركة الله أبيت እግዚአብሔር سلام الله أبيت እግዚአብሔር فوز الله أبيت እግዚአብሔር حقوس الله ስለዚህ አምላክ ነታት ደሊዮን ነፍሲ ምናዳ ኳዳ አይብል ነታት ጸባበየ ነፍስ እንታይ ሰናይ በእምነት ታዚዙ ወጪው ምንም ነገር ተስፋ ዘይብሉ 25 ዓመት ተጸብዩ ንይስሐቅ እንታይ ገይርዎ ረኺብዎ እግዚአብሔር ይባረክ ለማዓንቲነት እግዚአብሔር ዝበለካ ክትረኽቦ ኢኻ ንገሩ ለይ ኣብ ጎንኩም ዘሎ ነቲ እግዚአብሔር ዝበለካ እንታይ ክትገብሮ ኢኻ ክትረኽቦ ኢኻ ክትረኽቦ ኢኻ آمين كبرنا أملاخنا يخون حنصاب لزؤمن قويتاس كتاقعيتا هاللويا عالم كابت فترات حيزو خصاب حجي እግዚአብሔር ንህዝቡ እሙን ኮይኑ ይሰርሓሎ ክሰርሕ ድማ آمين እሙንነት እግዚአብሔር ንሓንቲ መዓልቲ ጎዲሉ ይፈልጥን እቲ ንስኽተ ምልኺ ኣምላኽ እሙን ኣምላኽ እዩ ንኣምላኽ ኣይትሕመዩ ወሕዋተይ ንእግዚአብሔር ኣይትጠርጥሩ ወሕዋተይ እግዚአብሔር እሙኒው ነገር ጽልምት ይበል እግዚአብሔር ግን አንታይ እሙን አሜን እሙን ይኻስ ክበልዋ ዋው ንኹነታትኩም ሕጂ ንገርዎ ሓንሳብ ንኹነታትኩም እቲ ተሓልፍዎ ዘለኹም ኩሉ ነገር ንገርዎ ኣነ በሉ እቲ ዘምልኾ ኣምላኸይ ከምቲ ዝበለኒ ከም ዝገብሮ ኣጸቢቐ ያምኖኤ آمين كبرني يسوع يخون سلازي إسحاق متي مالتي እግዚአብሔር ይባረክ ቀዳሜቲ ናይ ምእዛዝ ስጉም ተወሲዱ ተዓዊቱ ድማ እግዚአብሔር ይባረክ ኣብ ዘፍጥረት 22 ከድና እንተዳሪና ገና ነትን 25 ዓመታት ተጸብዩ ዝረኸቦ ዝፈትዎ ሓደ ወዱ نتزهبكوخا تسفاتات كله بو جيري زفتصمو زتباهللو ولد تسفا دحر 25 عمتات صراخم كلنا ديتاتا قلعا حقيفة مرتي أبكيعو مرقم مخاننتي تسيرو እግዚአብሔር سحاق جيرلي زسمع زبالو كله مساي يسحاق إلى كله متانك سمع أواج نجاريت زعوجت له تصفى ولد أبراهام ولدو كعبي مش جمره هذا عمت حليفو كلاي عمت مش جبره كاب سبا مستايت راي وجيو نب مجبي مبلع مش جمره عبي مسح جيرو عبي دقس زدقس له قلعة لدكنا خوم دا يكونان مستولدو خنحقفهم نتصنحما دحر حدا عمت كلتا عمت مسقبرو بزعبوهم تصبوق إن حسبنا تصبوق إناو تسانا تصبوق مدبات إنا قبرنا نخيد مو دحر انتاي دينا نبرم مسعبخا انتاي كتكوني خاتدلي خوم دا يبالكم مولاد لكم دي انتاي كتكون تدلي إنا بلنا نحبيهم سلازي كمتهم كلهم ولدي أبراهام ساران دما نودم انتاي خخون موداتو النابلو نتعامل زبالو تصبق اب هيوتو خخون انا تتصبيو دنگت እግዚአብሔር መጪ አብርሃም ኢሎ አቤት ነትትፈትዎ ወድኻ ታይግበረለይ ሰዋለይ ዋይ ክትመርር بتعم مراره 25 ዓመት ተጸቢኻ ዝረኸብከ እሞ ድማ ውሉድ እርግኖሚ ኣብ እርጋኖም ዝተቀበልዎ ቆልዓ ሰዋለይ ድምፂ ኣምላኽ እስክበሉ ካብ ኩሉ ይበልጽ ይዓቢ ስለዚ እግዚአብሔር ሕጂውን መጺኡ ኣብቲ ካብቶም ዝፈትዎ ኣዝማዱ ምድሩ ዓሌቱ ዛዕበየካ ዘልመደካ حمدك حديقة خطوة خليل لي 75 عامت زتقمت أمدري حديقة وجه سترا بيتو ولد كلهم ميزا زوري وجزي أبير حجد ما بولدو مسيوا واو
بولدك قليل نجار يكون جناي يجرمني بزعب أبراهام كحسب كله أبتزا فترة عسران كل تنسي أنجيه تنسى بلنا أنجيه أنت جبرة تنسى ما قد سلسة معل تخيل دمّا نتعامل أخ ذهاب وتزاز فتسم كلن ري وعمل أخ سكوليدكم أقلكم تزازاتك نخفتسم وعمل أخ بدو تزازك نخفتسم سجّا كتبني إلمنا كله أبزا ساعات زيا دمت سخا سميعه بقلتف بزي مدنقاي نقالك خزز سجّا كاباخا ادلل لهم آمين بقلتف يزبلنا دحار تسيل كسواي أنت تخون كلا لمخنت رسينو خلو بوعيو تعم بلا ما قد سلسة معلتي بيد حزيز غيدلو بزح حتتاتي زبط أزل خابودو بابا يدوه عبيت انشيتنا هلا كرانا هلا تنمسوات زخون دعول دابي الله يدو هذا معلت حالفو كلاي معلتون كحتاي سالساي معلتون كحتاي كابوساني إبراهام ندحري تاي بلن بدحري زيابير كمزيلوا أبراهام يلوا نتحدى ودخا كاب زي كلا كاني نقالي دما ها سميعها كاب فتسمكا نتزبح الكل كام على حج غيري اللو خيلوا زرخا دما دقا صلاتون تاي كغبري كورس يلوا آمين آمين كبارخكاي كبزحكاي كفريكاي زرخا دقيت صلاتو انتاي كغبري كورسي خبرنا أملاخنا يخون كبرينا أملاخنا يخون إساء كم تقدم إلى زبالكم نا أبراهام زتوهب تسفى بو بيليخ في السم إساء معنات قال زنبرو تسفى ولدي سلازي قال زلو وسب انتهي كونني أي موتني آمين بلو أي هردني هيدانا اللو تسفى اللو قال تواهب لي هاللويا سلازي إساق كفتح دعول تأثيره إساق بهوت كنبر دما اتدعو لكن دوما يتجاب هيري مسكن أبراهام كن نتزبولون تاجر وي يروي كلا يستب تأزيزو مالتي جاب هيري مسكن جاب هيري مسكن سلازي جاب هير نيسا إذا سبكات إذا سبيخو مسود أفقد شدش تخيدنا عند حرينا إساق دمه أبتا مدرتي أنتاي قبره تقمته سلام أنتاي مسلكم أتاخذ أمنت تبقس نئزاز أوشت أنتاي كوينا تتخيله إذا أمنت زيا أوشت خان دحرها ليا إذا مئزاز زي أوشت خان تداها ليو نتام لحظ بلك أختقبر ندحريت أي تبلنيها إمياتي زلا هو دركي زلا هو نجرجن يساق أو أنت غيره تقميتو جاب هيري مسجن لما أنت نزقال الناس معها دقم الله خزقال زي أبغى زتكل نجر الله نزقال زي الناس معك كلخي أبغى زتكل نجر الله جاب هيري بارك آمين آمين بدحري فقد عشرته وكلتين هنري حجنات تمرتيات الله فقد عشرته وكلته حساب عشرته وثلاثة الله هنرينا فقد حسرته وكلته أبتا معرفتها أب عسران شدشتن أوكي يساق دما أبتا مدرتي أنتاي قبره زرقه بتعمتتي أخا 100 قعبت رخبة إجزيابي هردما بارخو حسر سلسته اتصبعي تخاء عبي أزيك سعز عزز دما إنه السخة كذا تقدامي تتقصناري إنا لنا إنه السخة تخيد كم زلخة أب كل ما أنت غفلت نزنا قرزي ملوء رزقان تاي قبر وفيات بل أبتات أصتي أين زلنا خبعا أي وطانا دركي أبزنا برالو جيزيه
ጥሜት ኣብ ዝነበረሉ ግዜ ይስሐቅ ንናይ እግዚአብሔር ድምፂ ተኣዚዙ ንናይ እግዚአብሔር ቃል ተኣዚዙ በታ ዓመት እቲኣ እንታይ ገበረ ይብለና ዘርአ ምስ ዘርአ በታ ዓመት እቲኣ 100 ከዓበት ረኸበ እግዚአብሔር ድማ ባረኸ እቲ ሰብኣይ እቲ ከዓ ዓበየ ኣዝዩ ክሳዕ ዝዓዝዝ ድማ እናወሰኸ ከደ ስለዚ ክትዓቢ እናወሰኽካ ክትከይድ ምእዛዝ የድልየካ ማለት አሜን አርስና ምእዛዝ ይዝብል ክትዓቢ እናወሰኽካ ክትከይድ ምእዛዝ የድልየካ ናይ እግዚአብሔር ቃል ከምዚ ኢሉ መገድ ጻድቃን ከም ብርሃን ወገግታ መዓልቲ ክሳዕ ዝኸውን ድማ እናወሰኸት ትኸይድ አሜን ናትካ ነገር እናወሰኸ ክኸይድ ተኣዘዝ በልዎ ተዛረቡ ሕዋተይ ተዛረቡ ፍትሕስ ክበሉ ኣብቲ መንፈስ ኣምላኽ ዘለዎ ቦሓርነት ኣሎ ነገርካ እናወሰኸ ክኸይድ ንቓል ኣምላኽ ተኣዘዝ በልዎ ነገርኩም እናወሰኸ ክኸይድ እናበዝሐ ክኸይድ ንናይ እግዚአብሔር ቃል ሰሚዕኩም እንታይ ግበርዎ ተኣዘዝዎ ምዕባይ ስቂልካ ይመፅእን እዩ ምውሳኽ ስቂልካ ኣይመፅእን እዩ ኣብ ኩሉ መዳይ ሸነኽ ናይ ህይወት መንፈሳዊ ዕብየት ከተርኢ እንተደኣ ኮይኑ ንናይ እግዚአብሔር ድምፂ ናይ እግዚአብሔር ቃል ሰሚዕካ እንታይ የድሊ ምእዛዝ የድሊ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይመስገን ስለዚ ዕብየት ክኸውን እዩ ማለት እዩ አሜን እዚ ዓመት እዚ ናይ ዕብየት ዓመተይ ይስክበሉ ኣብዚ ዓመት እዚ ዝውስኸሉ ዓመት ይስክበሉ አሜን ዝፈርየሉ ዓመት ዝውስኸሉ ዓመት ዝብርትዓሉ ዓመት ሃሌሉያ ካብ ክብሪ ናብ ክብሪ ዝሰጋገረሉ ዓመት እግዚአብሔር ይመስገን ምክንያቱ እግዚአብሔር ቃል ሂብና ነቲ ቃል አሜን ኢልና እንድሕር ተቐቢልናዮ ከምቲ ቃል ይክኸውን ነገራትኩም ኣይትርአዩ ኩነታትኩም ኣይትርአዩ ንነገራት እንተዳሪኢኻ ክትዘርእ ኣይትኽእልን ኢኻ ንንፋስ ዝምልከት እንታይ ኣይገብርን ኣይዘርእን ኢሉ ደበና ዝጥምት ድማ ኣይዓፅድን ኢሉ ንፋስ እናሃለወ ክትዘርእ ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ዘርእኻ እቲ ንፋስ ክወስዶ እዩ ኣብ ግዜ ደበና ድማ ክትዓፅድ ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ እቲ ማይ መፂኡ እኽልኻ ከባላሽዎ እዩ ነገር ግን ጻድቕ በሉ በእምነት እዩ ዝነብር ከምኡ ደይኮነን ኢሉ ኣብ ነገስት ክዛረብ ከሎ ምልክት የለን ደበና የለን ንፋስ የለን ጎዳጉዲ ኣብ ልዕሊ ጎዳጉዲ ፈሓሩ እግዚአብሔር ድማ ንጉድጓድኩም እንታይ ክገብሮ እዩ ማይ ክመልኦ እዩ ምስ በለሲ እዚ ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀሊል እዩ እንታይ ይሳነካ ድዩ እግዚአብሔር እንታይ ይሳነካ ድዩ እግዚአብሔር ነገር ክሉ ኣብ ቅድሚኻ ቀሊል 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 ነገር ክሉ ኣብ ቅድሚኻ ቀሊል ነገር ክሉ ኣብ ቅድሚኻ ቀሊል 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 ነገር ክሉ ኣብ ቅድሚኻ ቀሊል አሜን ነገር ኩሉ ኣብ ቅድሚ ኣምላኽ ቀሊል እግዚአብሔር ይመስገን ነገራትኩም ንእግዚአብሔር ኣይከብዶን እዩ ነገርክን እግዚአብሔር ኣይብርትዖን እዩ ነገርካን እግዚአብሔር ኣይብርትዖን እዩ ነገራት ኩሉ ኣብ ቅድሚ ኣምላኽ እንታይ እዩ ቀሊል ኣብቲ ድርቂ ዝነበረሉ ሰዓት ዘሪኻ 100 ዓመት ክርከብ ቀሊል ንኣምላኽ አሜን ስለዚ ምዕባይ ይበሉ ንቃሉ ሰሚዕኻ ካብ ምእዛዝ ይርከብ እግዚአብሔር ይባረኽ መጽሓፍ ቅዱስና ክዛረብ ከሎ ኣብ ወንጌላሲ ሓደ ዓይነት ዘርኢ ከም ዘሎ 4 ዓይነት መሬት ከም ዘሎ ተዛሪብሎ እቲ ሓደ ዓይነት ዘርኢ ኢልዎ ዘሎ ቃል ኣምላኽ 4 ዓይነት ምድሪ ኢልዎ ዘሎ ድማ ልብና እዩ ስለዚ እቲ ቀዳማይ ዘርኢ ኣብ ጥቓ መንገዲ ከም ዝተዘርአ ይዛረብ ኣብ ጥቓ መንገዲ ዝተዘርአ ዘርኢ
أعواف متين انتاي جرانو منتيلانو سلازي أبز مريت زي مستوعل دبهال يلن أمنت زبهال يلن مدحان زبهال يلن مفراي زبهال يلن اتقال تزريو جن من تعال متي وسيدوا لما أنتي نزقال زي زمن تل نايت سلمة تسرارها بشيم يسوع كريستوس يأسر الله بقيت أبي يسوع كريستوس ما بلبخهم يفرق اتقال أيد ما أبكوا حيلوا أبكوا حد ما سوريا بلون نوشت إخاتو أي كلني سلازي انتاي خون تسمعوا يخا بحاجوس نجزيو يسراسر كايو آمين يبلا كايو هاليلويا بلا كايو ينترا كايو نجركن سدات مسمصه مكرا مسمصه انقفات يخون مصنع يلا اتصال سايد ما بتقع شوخ يلوا ابتقع شوخ زرع زرع دما اتي شوخ انتاي قبريلو يحانكو ابز دما نجزيو بحقوس يخات سمعونه تقال دسنا بلكا يخات سمعو امين يكون الله ينا بلكا يخات سمعو ان تحقوس هاليلويا ان بلكا ان تسراسر كا يخات سمعو نجر جن هبتز عالم زي يكون وهز عالم زي دما انتاي قبركا كما تصخ الله يحانك كمالتي اترابعي ابتقى ابصبق مريت يلوا امين لما انتي لبخم تصبق مريت خوني امين امين ابون تايالو مثل سالالو ابون تايالو معقارالو ابون تايالو امنت አለው ابون تايالو مئزاز አለው ስለዚህ ابتو تصبق مريت زتزرع زرعي انا 30 يبلكم اني 60 يبلكم اني 100 لعليون يفرق እግዚአብሔር ይመስገን አሜን አሜን ዶ አሜን ዶ كبرنا أملاخنا يكون الله يجزاه ساعات بساعات وطعمينا خصيقنا زلنا اسكي خبز لنا يتسينا خنصلينا እግዚአብሔር يبارك حنصب ስለዚህ معباي انتاي نبلالنا معباي بمئزازيو زمص እግዚአብሔር نعنا زدلينا دما ازوزات ولد متان كنكونيو إذا زمصاخو ملختي اي وداخون ነገር ግን ساعات ስለዛخله ابزخ ودالوني هذا تقصي خم ببالكم بو خنصلينا إرمياس شعته 22 تدارينا بتانا بطاتكم كاب جبسي خوصوم كلخو بناي زحرر مسوات حرودن اي تزاربكو من اي عززكو من دما زاززكو مشي زدايو دمصي سمعوا انا خا املاحكم كخوني نسخاتكم دما حزبي كتكونوا ايخم صبوق ما انت ترخبوا بتانا ززكم زبله كله مقدتات تملالسيلو እግዚአብሔር ይመስገን لو مسكيني بزقال زي حنصاب كنستنتنينا اسكي نستنتن حنصاب بامنت اسكن تصلي ريبدينو موساكرا ديالا رادانا مانترو ديليفيدي بوسيارا دالاباندو مئزازكم مستفصمه زي مئزاز زبلن تاي خونيلو كقلصعيلونا እግዚአብሔር ቃል ይስሐቅ نزي مئزاز بمئزاز قصيعوا ندرقي بمئزازو قصيعو بركت غيرو እግዚአብሔር ይመስገን لومي مئزاز زابيكم زبله كله بمئزاز قصينا يكون وصينا خبز بيت زي امين امين بمئزاز حنت قال فوس خمصيو بحمام تشغروا سبات تداهلكم قالوا لي خفوسم كاب غدا غدم دمان تاي غبرم أنا قفهم سلزبل እግዚአብሔር قال حنت قال تزارب ودي دما خحويلو نقال أملاخ تعزيزنا فوسنا حيزنا خنوصينا نبرختنا زعصو مرقم اندحر هاللي خوينو صلاين من برختنا انتدع نادفنا زشقرنا هاللي خوينو لما عنتينا እግዚአብሔር قال بمئزازنا علاش كنبلوينا برختك خمصيو عين ميات كنت عالكايو بمئزازنا እግዚአብሔር قال نمنچخا زدفن مرقم لما انت خصباريو اذا مرقم لما انت خصباريو بناي قالوا حيلي خصباريو عين مايات كانت عالكايو دقيم رحبات كوين اللي كتبليخا እግዚአብሔር كرحبلكيو እግዚአብሔር كرحبلكايو نقالوا سميعها تعزز
እግዚአብሔር ይባረክ እንጸልይ ምናልባት ሎሚ ተዓዚዜ ንኢየሱስ ከም መድሓኒ ክቕበሎ ስዕበይ እየ ዝብል ሓዊ ሓፍቲ እንተሎ ኣምላኽ ይባረክ ኢዱ የርኢ እሞ ጸሊና ኣምላኽ ይባረክ ኣዘዝዎ ንጎይታ ሎማ ዓንቲ መዓልቲ ምድሓንኩም እያ ሎሚ ናብ በረኸት ዝሰጋገሩሉ ወጋሕታ እዩ ኣምላኽ ወጋሕታ ገይሩልኩም እዩ أملاك هسا جيركم يو ويتان بارخك كالنا مسكنا كالنا رينا يا زين فلت بركة سلة رينا إمنا يا زين فلت بركة سلة تعملنا ناب حجش مسجع سلة سجاجرنا صلاة تعزز كيو لومي تساجير كي أخي زبل منفس صلاة تعزز كيا لوم تساجير كأخا زبل منفس لو متعززنا كالق ستيبس لنخيد ناب كالق درجة سلة السجاجرنا وارخة كان مسكنة كان لنا سلق على كات مسكن قبل بنا ميتن حلفوا نفرة كبرنا بك لنا نفس كاس لمسنا زلو تمسكن حونا دماء عزفندرون غير كواركو بيتون ناورون حدارون كل يبارك آمين هاليلويا التان تاعتين غير ناس